ہو یار ہمیشہ جان یاراں توں واردے نے۔ اڄ دے یار تے یار یاراں نوں ماردے نے۔ اڄ دے یار تے یار یاراں نوں ماردے نے۔ ہو یاراں دے ادوار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ سچے قول قرار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ ہو جدوں پیار اکھیاں اولھے ہوندے نے، پھر نکراں وچ منہ دے دے روندے نے۔ پھر نکراں وچ منہ دے دے روندے نے۔ او سوہݨے دلدار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ یاراں دے سینے وچ خنجر یاراں دے۔ یار نکلے آخر قاتل پیاراں دے۔ یار نکلے آخر قاتل پیاراں دے۔ ہݨ بچپن دے پیار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ اے ݙسیسو کہ اساں عالم لوہار صاحب دا ذکر کیتا، اساں عنایت حسین بھٹی صاحب دا ذکر کیتا، تاں یقیناً ایں ٹائم ساݙا پروگرام لالا عارف لوہار صاحب وی سݨدا ٻیٹھا ہوسی۔ اور میں بلکہ لالا عارف لوہار صاحب کوں سلام پیش کرینا کہ جنہاں نے اڄ تک اپݨی ثقافت کوں نال جوڑا ہویا ہے، بلکہ ورلڈ دے اندر جݙاں ثقافت پاکستان دی ڳالھ تھیندی ویندی ہے، پنجاب دی ثقافت دی ڳالھ تھیندی ہے، وسیب دی ثقافت دی ڳالھ تھیندی ہے، تے اتھاں پہلے عارف لوہار آہی، ہݨ اڄ کل سرور گلشن نے وی بڑیاں دھماں پائیاں۔ عارف لوہار دا کیڑھا ایسا ڳاوݨا جیڑھا تہاݙے دل دے وچ اثر کریندا ہے؟ جی، جیڑھا تسی سوال کیتا ہے، سرور گلشن نہیں، اڄ وی عالم لوہار ہے، بشیر لوہار ہے تے عارف لوہار ہی ہے۔ کیا؟ سرور گلشن تے انہاں دیاں ڳئیاں ہدایتاں جیڑھیاں، انہاں نوں اجاگر کر رہیا۔ عارف صاحب دے تے کلام ماشاءاللہ بہت اچھے نے، کیونکہ او اس باپ دے بیٹے نے جنہیں پوری دنیا تے نام پیدا کیتا۔ میں اے فخر نال کہنا کہ عالم لوہار او فنکار سی جنہیں پی ٹی وی نوں بݨایا۔ کیا بات ہے۔ سب فنکاراں نوں پی ٹی وی نے بݨایا، لیکن عالم لوہار صاحب او فنکار نے جنہاں پی ٹی وی چینل نوں بݨایا۔ عارف لوہار صاحب دا ماشاءاللہ، لالا جی دا بہت اچھا کلام ہے، جنہیں پوری دنیا تے دھماں پائیاں۔ اور اودے وچ انہاں نے دسیا کہ اک یار نسلی یار ہووے تے او نسلی ہوندا ہے۔ اودے وچ کہ میں شعر پیش کراں گا سب توں پہلے کہ یار یاراں توں جان قربان کر دے، یار یاراں توں جان قربان کر دے، جنہاں دا نیک خمیر ہووے۔ واہ۔ تے برے بندیاں کولوں نہیں کدے بھلا ہوندا، بھاویں اپݨا ہی سکا ویر ہووے۔ کیا؟ عارف صاحب بہت اچھے انسان نے جی، فنکار توں علاوہ انسان بہت اچھے نے۔ میں جنی دفعہ وی انہاں نوں ملیا، انہاں چھوٹے بھائیاں توں ودھ اور پتراں توں ودھ مینوں پیار دتا ہے۔ تے میں لالا جی دا بڑا شکریہ ادا کرنا کہ ساݙے استاد نے، ساݙے توں سینئر نے، ساݙے دادا استاد دے بیٹے نے، جنہاں نے پوری دنیا تے نام پیدا کیتا تے ساݙے نال بہت پیار کردے۔ اچھا، تہاݙے چمٹے دے وچ کوئی مقناطیس لڳا ہویا ہے کہ تہاݙے چمٹے نے دنیا دے ہر بندے کوں نچایا ہے، او بھاویں انگریز ہے، گورا ہے۔ اے چمٹے دا جیڑھا راز ہے، میں چاہساں کہ اساں ڳاوݨا سݨن توں پہلے چمٹے دے وچ کیڑھا ایسا مقناطیس ہے جنہیں، مطلب، انگریزاں کوں سمجھ تے نہیں آندی، لیکن نچا ݙتا ہے عارف لوہار نے، نچا ݙتا ہے عالم لوہار نے، نچا ݙتا ہے انہاں لوگوں کوں سرور گلشن نے۔ اس چمٹے دے وچ مقناطیس نہیں جناب، اے چمٹا ہک درویش دا ہے۔ واہ، واہ، واہ۔ ہک درویش نے عنایت کیتا ہے تے درویش نے چمٹا پھڑیا تے درویش نے حاجی عالم لوہار صاحب نوں دتا۔ تے حاجی عالم لوہار صاحب نے جدوں چمٹا وڄایا تے جنہاں نے عشق نمازاں پڑھیاں، او بندے نہیں مردے۔ ہاں۔ ولیاں دے درباراں اُتے ویکھو اڄ وی دیوے ٻلدے۔ کیا بات۔ فے فقر نوں کرنا سلام چنڳا، بھاویں حال اپݨے توں بے حال ہووے۔ چھٹی تیغ فقیر دی نہیں رکدی، بھاویں روکݨے نوں ہتھ ڈھال ہووے۔ کدی اے نہ سوچیں یار ایہدے وچ کجھ نہیں، متے پچھے کوئی مرشد کمال ہووے۔ اوئے کدی کسے درویش دی گودڑی نہ پھول ٻیٹھیں، متاں گودڑی وچ ہی کوئی لعل ہووے۔ کیا بات۔ اے چمٹا درویش دا ہے۔ تے درویش جیہدے تے نظر کرم کر دے، سوہݨا رب اُتے اپݨی رحمتاں کر دیندا ہے۔ اس واسطے چمٹے دا راز ہی اے کہ چمٹا ہک فقیر تے درویش دا ہے۔ باقی ڳل تسی جیہڑا سوال کیتا ہے لالا جی دے سانگ، سیڈ سانگ، او میں جناب دو شعر پیش کر رہیا۔ جی، بسم اللہ۔ ہو یار ہمیشہ جان یاراں توں واردے نے۔ اڄ دے یار تے یار یاراں نوں ماردے نے۔ اڄ دے یار تے یار یاراں نوں ماردے نے۔ ہو یاراں دے ادبار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ سچے قول قرار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ ہو جدوں پیار اکھیاں اوہلے ہوندے نے، فیر نکراں وچ منہ دے دے روندے نے۔ فیر نکراں وچ منہ دے دے روندے نے۔ او سوہݨے دلدار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ یاراں دے سینے وچ خنجر یاراں دے۔ یار نکلے آخر قاتل پیاراں دے۔ یار نکلے آخر قاتل پیاراں دے۔ ہݨ بچپن دے پیار گواچݨ لڳ پئے نے۔ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ کسے دا یار نہ وچھڑے، ہائے، ہائے، ہائے۔ کسے دا پیار نہ وچھڑے۔ ہو ربا روڳ برا عشق دا، کسے دا یار نہ وچھڑے۔ جی ناظرین، اساں سب توں پہلے تاں تہاکوں لالے عارف لوہار دے گانے دا چھوٹا جیہا کلپ ݙکھیندے ہیں کہ یاراں کولوں یار گواچݨ لڳ پئے نے۔ ول جیڑھی شخصیت ساݙے نال موجود ہے سرور گلشن صاحب، انہاں کولوں اساں سݨسوں ایہو گاوݨا۔ فیصلہ تساں آپ کریسو، آیا کیا عالم لوہار دی خوشبو ہے، عارف لوہار دی خوشبو ہے، اپݨے کلچر اور اپݨے ثقافت کوں کتنا کُ سنبھالو ہے۔ سرور گلشن صاحب، بڑا پیارا جیہا، بڑا سوہݨا جیہا، بڑا مٹھا جیہا سوال ہے کہ او کیڑھا ایسا زندگی دا پہلا کلام ہئی جیکوں تساں ٻہندیاں، اٹھیندیاں، ٹردیاں، پھردیاں گنگناندے ہاوے، اور جیڑھے کلام نے تہاکوں سرور گلشن بݨاوݨ تے مجبور کر ݙتا؟ جناب، میں او پہلے وی عرض کر چکا کہ جس وقت میری عمر 5 سال سی، اس وقت جدوں میں پہلی دفعہ استاد انہاں نوں سݨیا، اس وقت اوہی کلام سی، میری زبان وی تھتھلاندی سی۔ گاف، ڈال، ٹے، اڑے، اے چار پنج لفظ سی جنہاں تے میری زبان تھتھلاندی سی۔ او سی جس طرح میں ادوں بچپن وچ سب توں پہلے، پہلی جماعت اور پہلا لفظ میرے تے گائیکی دا آیا، جاد فطیرا جاد ویلا سردی دا، تے تھلا ہویا دربار محمد عربی دا۔ استاداں دیاں محنتاں نال، ماں باپ دی دعا نال، درویشاں دی دعا نال سب توں آغاز وی اس تے کیتا۔ تے پڑھیا پھر میں، اور جدوں ہݨ میں پروگرام دا اینڈ کرنا، وائنڈ اپ کرنا، ادوں وی ایہی نعت پڑھنا، جاڳ فقیرا جاڳ ویلا سرڳی دا، جاڳ فقیرا جاڳ ویلا سرڳی دا، کھلا ہویا دربار محمد عربی دا۔ میں صدقے، کھلا ہویا دربار محمد عربی دا۔ ہو جاڳ فقیرا جاڳ اکھ پھل توری دا، جاڳ فقیرا جاڳ اکھ پھل توری دا، جاݨ کندݨ دے ویلے محمد لوڑی دا۔ میں صدقے، جاݨ کندݨ دے ویلے محمد لوڑی دا۔ جاڳ فقیرا جاڳ، جاڳ درویشا جاڳ، تانگھاں لائیاں نے۔ جاڳ فقیرا جاڳ، تانگھاں لائیاں نے، سیوݨ دی سرکار دھمالاں پائیاں نے۔ میں صدقے، سیوݨ دی سرکار دھمالاں پائیاں نے۔ ہو جاڳ فقیرا جاڳ، لہو پھر جاݨا اے، جاڳ فقیرا جاڳ، لہو پھر جاݨا اے، جاڳ فقیرا جاڳ، لہو پھر جاݨا اے، رل کے نعرہ یا علی دا لاݨا اے۔ میں صدقے، رل کے نعرہ یا علی دا لاݨا اے۔